شهری بختر که مرکز ماموری و فرهنگی ولایت خطلون محسوب می‌یابد با ابتکار مقامات اجرایی محلی و حکومت دولتی و تلاش و زحمت‌های ساکنانش روز تا روز آباد و زیباتر می‌گردد. اگرچه با استقبال 30 سالگی استقلالیت دولتی 307 عدد انشاءات به نقشه گرفته شده باشد. از این شماره باید سال روان 102 عدد آن مورد بهره برداری عموم قرار داده شود. از روی نقشه چهاربینی 16 عدد انشاءات و 5 عدد اضافاً با استفاده شد. سال جاری باشد ما 42 عدد انشاءاتی که قید کردیم این فقط از روی نقشه چهاربینی هست. در 7 ماه سال جاری 22 عدد جمعیت تشکیل شد که این در نقشه چهاربینی بینابند گرفته نشده بود. اگر در مجموع در سطح شهر جمع‌بندی کنیم اگر بیش از 70-80 انشاءات با استفاده شده است. نوابسته با اونه که بغیر از ساختمان ما باز تعمیر از نوسازی اینها را هم بینابند میگیریم. میتوان گفت که در برابر حصه‌گذاری مقامات محلی برای آباد و زیباتر نمودن حدود شهر همزمان نقش صاحبکاران وطنی نیز خلاف‌باریز عنوان می شود. در خود همین سال به شعبه معماری و شهرسازی 119 عریضه و 64 مکتوب از جانب صاحبکاران و اهالی وارد گردیده. نسبت 112 عریضه و 54 مکتوب الکی پاسخ مثبت داده شده است. در 7 ماه سال جاری برای آغاز کارهای ساختمانی 104 عدد انشاءات اجازه داده شد که از همین 23 عددش صاحبکاران شرکت‌های وطنی و 81 عددش خانه‌های استقامتی ساکنان میباشند. در 7 ماه سال جاری بیش از 275 عدد جایهای کاری تأسیس داده شده از حساب انشاءات‌های جشنی و به واسطه اون 22 کارخانه‌ای که ما گفته گذاشتیم جمعیتایی که تشکیل یافته است اینها اکثر آنها در مجموع محصولات داخلی نیز البته منفعت‌آور هستند و خدمت‌رسانی پولکی هم نیست افزوده است نسبت سال گذشته. سال 2019 برای اهالی شهر بختر سال پرفیض عنوان می شود، زیرا در دوام 7 ماه 52 عدد انشاءات معماری و معیشی، اقتصادی و اجتماعی، فرهنگی و تعلیمی و ورزشی و تندرستی ساخته شده مورد بهره برداری ساکنان قرار گرفته است. اصلا کارهای بنیادگرایی را متخصصان محلی با سطح و صفت بلند انجام داده. با این وسیله هم سطح روزگار خویش را بهتر می‌گردانند و هم در آباد و زیباتر نمودن یک گوشه وطن محبوب خویش حصه‌گذاری خواهند کرد. با کلی تغییر یافتن سیمای مرکز ماموری ولایت خطلون شهر بختر را امروز خرد و کلان شاهدی می‌دهند. زیرا محض در زمان صاحب استقلالی مملکت همکنون باغ و گلگشت‌های شهر به تازگی آباد و کبودیزار کرده شده. با استفاده از کوچه و خیابان‌های چراغان، راهروهای سفالت‌پوش، فواره‌های گوناگون، ارغنچک و اتراکسیون‌ها، طرفخانه و چایخانه‌های ملی و میدانچه‌های ورزشی وقت‌های خودگی خود را خوب و خاطرمان پس سر می‌کنند. طی یک چند سال اخیر در شهر بختر امکانیت‌های معیشی و مدنی فراهم آورده شده است برای تمام قشرهای جامعه، از جمله گلگشت‌های نو بنیاد گردیدن، راهروها، جایهای نشست و عموماً محیط شهر زیبا تازه شده ایستاده است. این امکان می‌دهد که کودکان، نورسان و عموماً کلانسالان در وقت‌های خالگی با سیر و گشت برایند از در یک محیط زیبا استراحت و فراغت کنند. Очень хорошо стало. Вот выходим, гуляем, часто стараемся гулять с детьми, выходим. И парк, смотрите, какой красивый у нас. Молодцы, по-моему, весь народ довольный. Сколько народу отдыхает сейчас возле фонтана. Посмотрите, какая красота. Город, конечно, намного стал красивее, краше. Даже вот последние вот эти 2 года. Смотрите, как преобразился город. Конечно, картофтаги чиз буд, джо буд. Хасу хошок буд. Ози нахш шудаст. Букори. Мана штим дам гирифта. Кӯдакако бозӣ доранд. Самараи курамон истиқлолия. Раҳмат президентамон ба ҳаракат кардустиянд. ҳама ҷо обод шудааст. با ابتکار مسئولین ولایت و شهر، سهم رهبران اداره و مؤسسه‌ها و صاحبکاران محلی تمام کوچه و خیابان‌ها چراغان کرده شده. بناهای کاری و خدمت‌رسانی و استقامتی نیز از روزانه دیده شب خیلی دقت جلب کننده میباشد، زیرا قسمت ظاهری هر انشاءات با شکل و اسلوب خاصه زیب و زینت داده شده است. این موضوعی که ما این حال قرار داریم قبلا یک گوشه نوآباد بود، با سیمتورها محکم بود، یک منظره خیلی گویم نازیبا بود، اما
طول یک سال اخیر همین گونه پیشروی ها و زیبایی ها با وجود آمدند، بخصوص شامگاهان و شبانه اینجا خیلی زیبا می شود، چون که بیناها، راهروها چراغان شدند. اینجا من با بوته های آرایشی، با میتوان گفت که هر گونه امثله ها، من این محیط زیبا شده است. در سالهای رشد دهها سیاحی و هنرهای مردمی باری نخست در حدود شهر بختر جمعیت دارای مسئولیتش محدود سیاحان که به فعالیت مسافرکشانی مشغول است کار خود را آغاز بخشیده، هم در مهیا نمودن جایهای نو کاری مساعدت نموده ایستاده است و هم مشکلات مردم را آسان. با مناسبت 28 سالگرد استقلالت کشور امروز شرکت وطنی رخش تاکسی 3333 فعالیت خود را در شهر بختر آغاز نمود. اظهار تشکر خود را به حکومت جمهوری تاجیکستان، از آن جمله حکومت شهر بختر و دیگر ساختارهای دولتی می‌رسانیم که برای فعالیت ما را دستگیری می‌نمایند. در گذشت 7 سالگی وادی وقت که یکی از مرکزهای فرهنگی و مکانی برگزاری چورابین‌های مختلف و جای سیر و گشت و فراغت ساکنان به شمار می‌رود، امروزها کارهای از نوسازی با مرام ادامه داشته. طبق نقشه معماری و شهرسازی، مناره نشان دولتی با نقش نگار ملی بنیاد گردیده ایستاده است. ҳавораҳо якумин маротиба дар шаҳри бохтар тайёр кардем, дигар ҷо кардагӣ неоле. ин якумин маротиба. Дигар ин ҳар маҷо ҳар идея мешавад. Дигар ҷо ин такрор намешавад, дигар хел мешавад. ду адад шаршара мешавад, шаршари сунӣ. ин фавора 4 адад мешавад ин тараф. Вай тараф ба як адад. давомаш менҷу кӯҳи сунӣ мешавад, бо давомаш бо менҷу газонаш мондагӣ газон мекорем, баъд ҳайкалҳои ҳархела мешавад газонкарӣ. қаблан ин мавзеъ яке аз ҷойҳои ноободи шаҳр маҳсуб ёфта, аз хору алафҳои худрӯяш танҳо чорвои хурду калони сокинон баҳравар мегардиданд. баробари таъсиси нишони давлатӣ ҳар ду қисмати ҷӯи биби хонум боз ҳам ободу кабудизор карда шуда. хусусан пулу фавраҳои кӯмонанд ки аз ҷониби мутахассисони маҳаллӣ бо як ҳунару маҳорати баланди касбӣ бунёд карда шудааст, диққати сайёҳони дохилию хориҷиро ба худ ҷалб хоҳад кард. майдони нишони давлатӣ яке аз дастовардҳои хуби замони соҳибистиқлолии кишвар маҳсуб ёфта, хусусан дар солҳои рушди деҳо сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ яке аз иқдомҳои саривақтӣ маҳсуб меёбад. гулгашти мазкур дар мавзеи хушбоду ҳаво ҷой гирифта барои истироҳати сокинон ва ҳам барои тамошои сайёҳон хело муфид мебошад. ба ин хотир меъморон мутахассисон кӯшиш бар он доранд ки бо ғояҳои ҷолиб шаршараю фавораҳо ва кӯпруку анвои мухталифи рамзиро бунёд намоянд ва бо ин васила на танҳо шароити сайру гашт ва фароғатро муҳайё созанд, балки мавзеи мазкурро ба яке аз марказҳои маънавию диданӣ табдил диҳанд. طبق معلومات اموری با استقبال 28 سالگی استقلالت دولتی در شهر بختر افتتاح 18 عدد انشاءات تعییناتشان گوناگون به نقشه گرفته شده. الحال کارهای تعمیر و از نوسازی با صورت بلند ادامه دارد. گفتن ممکن است که مرکز ولایت خفلان شهر بختر امروز با پیشواز جشن‌های بزرگ پیش آمد آماده بوده. اطمینان می‌رود که ساکنانش با استفاده از فضای صلح امنی کشور من بعد نیز در رشد و پیشرفت وطن خویش حصه‌گذاری خواهند کرد. قربانان قربانوف، عبدالرزاق محمدشایف، برابر نوید از شهر بختر.